መጀመሪያ እቲ ነቲ ዘለና ንኡስ ዓቕምና ከም ዓብዪ ጎርኩም ምስ በዓል ኣማኒኤል ዛረበሎም ምምራፅኩም ኣነ ንዓኹም እየ ዘመስግን ብሓፈሽ ኣማኒኤል በርሀ ትብል ሽም ካብ ተብል ብዙሕ ሃገራ ሕጂ ኣነ ክሕሱ ይደልን እየ ዳርጋ ነቲ እቲ ብዛዕባ ኣማኒኤል ክትዛረብ ሲ ኣነ ንፅቡቕ ንሰናይ ነገር እንተዘይኮይኑ ዕሙቕ ዝበለ ትንሱ ዝገብሮ ትንሱ ዝእርሞ ዓሚቕ ኣፍልጦ የብለይ ምክንያቱ እቶም ምስኡ ዝከራፈሱ ዘለዉ ብዛዕባ ህየሳ ብዛዕባ እርማት ገምጋም ናይ ሓደ ነገር ዝገልፁ ዘለዉ ሰባት ንሳቶም ክግምግሙ ወይ ክገልፁ ይሓይሽ ነር እዩ እወ ሕጂ ኣነ ብህየሳ እንደ ዝፈልጦ ኣብ 212 ዓመተ ምህረት ማለት እዩ ኣብ ጋዜጣ እዩ ዝፈልጦ ብግጥሚ ናይ ደርፍታት ከምኡ ሕደማ ንብሎ ማለት እዩ ብከምኡ ናይ ፊልምታት ከዓ እዩ ክህዩስ ከሎ እዩ ዝፈልጦ ብተወሳኺ ኸ ካልኦት ሰባት ንኣማኒኤል በርሀ ኣብ ልዕሊ ኣማኒኤል በርሀ ዘለዎም ኣጣምታ ወይ ድማ እንታይ ክብልዎ ኸ ብበዝሒ ትሰምዒ ማለት እዩ እወ ሕጂ እንታይ ድዩ ከምዚ ኣሉታ ኣወንታ ዝበሃል ኣለዎ ዶ ሕጂ ኣሉታ ይኸውን ዝኽእል ምክንያቱ ካብቲ ሱ ዘቕርቦ ነገራት ማለት እዩ ምስኣ ካሓቱ ዘሎ ሕዝቶ ምዛ ልዕልክያ ዘለኺ ንምንታይ እዩ ናይ ባሓቂስ ነብሱ ሲ ከም ሃያሲ ይርያ ዶ ማለት ስለዝተፈጋእካ ሰባት ልዕሊኻ ስለዝፀረፉካ ናይ ባሓቂ በቲ ናይ ጥበብ ዓይኒ ስለዝሃዮስ ከ ተፈጊአ ተሃሪሞ ዶ ኢሉ ይሓስብ ኸውን ዋላስ ሰባት ስምዒታውያን ስለዝኾነ እዮም ኣብ ልዕሊ ዝኾነ ሓደጋ ዘጋጥሙ ተረዲእ ክንለኹም ኣብ መንጎ ናይቲ ስነ ጥበብ ናይቲ ስምዒትን ስለዝፈላለ ሕጁሱ እዚ ኩሉ ንዓይ ዝወርደኒ ስለዝሰራሕ ከ ኢሉ ኣምን ዶ ሰላም መርሓባ ኣብ ውሽጥን ወፃን እትርከቡ ፍትዋት ተኸታተልትና ኢንተርቪው ምስ ስነ ጥበበኛ ኣማኒኤል በርሀ ቅድሚ ምግባርና ኣብ ጎደናታት ኣስመራ ኮይና ሕቶን ርኢቶን ክነዳልወሉ ኢና ሰማ ፅንሑ ናይ ኣማኒኤል በርሀ ህየሳ ተኸታተላይ ዲኻ ኣብቲ መጀመርያ ዝነበረ ናይ ጋዜጣታት ክፅሕፍ ከሎ ዝያዳ የስተማቕሮ ነርአ እወ ተኸታታሊት ያ የድንቆ ካብቲ ዘድንቆ ስነ ጥበባዊ ሓደ ኢከዓ ወይ ከታተሎ እዎ ኒኦማ ብዙሕ ሰብ ተኸታተሊት እ ተኸታታሊ ከታተሎ እዎ ህየሳ ማለት ከ ክኾን ዝኽእል ወ ይከታተሎ እዎ ናይ ኣማኒኤል በርሀ እቲ ዝፈትዎ ሃያሲ ኣብዛ ዓድና ዘሎ ማለት እዩ ይከታተሎ እየ እዋ ይከታተለ ኩሉ ህየሳታት ናቱ ዳርጋ ኩለን ርእየኒ እወ ፅቡቅ ገይረ እወ ከታተለ እወ ኦኬ ፅቡቅ ኣብ ህየሳ ናይ ኣማኒኤል በርሀ እንታይ ርእቶ ኣለካ ማለት ተድንቆ ዲኻ ወይ እውን ዝኾነ ርእቶ እንተለካ ዝገብሮ ናይቲ ህየሳ ናቱ እቲ ገምጋም ክዛረብ ከሎ ግን ኣነ የድንቆ እየ ብጣዕሚ እየ ዘድንቆ ስለምንታይ ስኢልካ ንዝኾነ ሰብ ድካ የድንቆ እየ ከምዚኦም ዝኣመሰሉ ሰባት ኣብ ሓደ ሃገር ኩሉ ኣገዳስነቶም ዝለዓለ ዩ ኮይኑ ዝስምዓኒ ምክንያቱ ኣማኒኤል ሕጂ ካብ ነቶም ጌጋኦም ካይረኸቦም ዘይእርሞም ወይ ኣብ ዓውዲ ቅረሙ ኣለዎም ዘይበሎም ሰባት ነቶም ዝኣረሞም ነቶም ጌጋኦም ዝነገሮም ይብፅሖም ዝያዳ ኮይኑ ስማዓና ስለምንታይ ጌጋካ እንድሕርዳ ከምዚ እዩ ርማት ኢሉ ዝነግረካ ኣልዩ ኮይኑ ይምልምለካ ስለዘሎ ዘመደም ኮይኑ ኣሎ ፅባሕ ንግሆ ንሱ ከይድገም ንኸይ ስዕር ኣብ ሓደ ሃገር ስስኢልካ ከምድላይካ በቢ ዝኸድካዮ እንድሕር ትዛረብ በቢ ዝተዛረብካዮ ሓደ ኣራም ዘይብልካ ወይ ዝኾነ ቀይዲ በተ ክትኸይድ እንድሕር ኩንካ ኣይና ዜጋታት ኣይና ዩ ዜጋታት ዘይጌጋ ኣይትፈልጦ ስለዚ ተጠንቂቅካ ክትሰርሕ እሩም ኣገባብ ክብርታት ሕብረተሰብ ክትእርም ክትሕሉ ይገብረካ ከም በዓል ኣማኒኤል ሃየስቲ ማለት እዩ ተዘየልዮም ግን ስኢልካ ከምዚ ንስኢሉ ዝጋልብ ክትከውን ትኽእል ከምዚኦም ክበዝሕ እዩ ክማን ዘለዎ ኣክቸሊ ብመጀመርታ ንዓኹም ከመስግን ፈቱ ምክንያቱ እቲ ኩሉ ሰብ ኣብ ገዝኡ ተዓሽጉ ዝዛረበሉ ዘሎ ነገራት ሲ ኣገዳቢልና ክንዛረበሉ ምክኣልና ትዕድል ምፍጣርኩም ብጣዕሚ ከመስግን ፈቱ ቀፂለን ብፃይ ስነ ጥበባዊ ኣማኒኤል በርሀ
حدا خافتهم زاد نقوم كبرد لنا بلعليو تعم دفت وي بفلاي عفت ناي سنة تباب بولوخي لوات يوكم عينت مدابات كتقرب مقال كندي تتقابو ده حتى تنديو نتي بدوها تات صبرو مهلاو كد نقفتو قلا قلا نقفي تات كهلو نغا نبوري علني of course كا جنك حتو زدال لنا قرن تار عليو جن بمجمرتا عب غازيت عب صحفينا نفتو سو عفت صحف كتحف كلو دما أزيو قلا عينت صحفات تحف نيرو بفلاين عخا فتوش تدات حلاكا عينتا تحفا نيرو كم بباخر لخو عزيز مستان نيرو جن عب فيديو مسمتا قربتي كيركب لنا جميرو ردو ايزو غانا سب ناتو كساي كهلوا ناتو عالو تاوي مداي كهلوا نبوري انتو غانا نتناتكا عالو تاوي بفلاي كم سنت ابا بين يوخينكا وطيقا خطزارب كلاخا نتناتكا ويكنس وي نتناتكا دخم دخانا قوني قربتي عقمت ابيلكا كم ايرتراويان مالتي قرتي عقمت قبل كأنتي تزارب ما نعتو كلهم زم سنة بابا ويان قلة نجار لهم بدحريم بفلاب قلة قلة قريب قريب أغلو لكن استيو كم زعينة هكذا نأخذ نفس خمشيت يقولون منا من نبلي دين استيقونا بدحريو أنتي مت على بدحري كينوس أنتي زجب كمودا خيدا درلو ساعتين دين بلك عدلينه ويسنتي بدحري كمودا قد دندرلو أبناء صحفاتو ننتهرينا أوش تيت قلة عندك على راكب ما مع بترجع جام الزارة لا هجا أنا خم تاتي دكفوني ما تمجمرتا كتهيس كلاخا أفتح قد ميد لا كاب قد ما تجمر كلاخا نات تبعت تجمر بدحري أب كنزن كنزن كا بسنة باباوي بويك أب تناي سنة قد ميا بحالا كنزن كهو النير ويل كات الزارة أنا كت كت الكلاخا أفتح كليب مجمرتا تسرح كنزن كنزن مخنيتو زخنا بيروسي ولا أنا ما يسكن لا تمارنا الناس إذا نتبخهم بيروس لدسوسكم لاس نات أنا نتبلا تابلنا نيرم زخنا سنة بابا وقعت عيروك بفلاي مزح جزل لنا أبجل جل عترة تدل لنا سي كندي أكايدهم كندي فحتر تري لهم يمدت عفوا دقر بودلو قوم جير كاب حن سبب ماي كت توت باي كونن رداني بعين سنة سبب اتنقفيت خا أستل زبا جير كا خا تزار بولدل كان عيكم خوين سمعني أو قربتي سنة مقبار بقودل خوين سمعني سو السوتات قربتي أو نزف عبيلنا نت عبيت نايتي سنة باب بفلايك أب سنة قتمي ونأتي إيرتراوين ولا بوبوتاتنا يكون أب حقوتاتنا هذا خلنا الناس أب ناي قتمي مقعر دي يكونس حيلي ناي سنة باب حيلي ناي زرار باقلت حيلي نايتي مبهال دلنا إنا سو نعي خاخة تقول حدا لك بخمي تبلو خاقة قربتي أب أكس تخاخلا ممارات كلو عدمان تعنا نهابكا قتل برتع قن قربتي أوتاوي قبرت عينة أكايدا خا أي تبز حيو أو تاوي جن انتهينا عن بدل لنا بتي تبغى شنو خو نحدا سب كوت نافع الله هاد تبغى جن وا عبيري زي أخم زي أخم زي الله مو كرتي كم زي أتني ما نيتو نحنا إرتراوي عنا هم تم تعادي كونان كتب له لك أخد دقفور لك هتصرفور لك هشعيد عرق قال قال خم يكونا وي قا ما نرسل لنا كتبتات لنا نروح لينا إنا خن بدل لنا كبلو يدلي يقني لي أوكي مجمرتا أماني إل مالت هذا كاب سنة طبعاً هاجر نقينو، أب سنة طبعاً عب أبر كتوز قبر زلو زنبراني. أماني الكم سب بتعمي أب تجرنيا زلو أفلتو أكيدا تغامة مرة حجازي ويك أب تعم حجازي. ونياتو كل أرتيست ويك كل سنة طبعاً هذا عينة حاسب وي تبغى حاسب كله قدر لزي بلو ما لته يكونن. سلزي ناي أماني السرحات أب زور بيزي نرئز لنا خا كل بيزي نتن إشتو جيجا. زعبي سنة بسريح خايز اللي خا قطعنوا سلة تقل إذا نقف يتقى خل جزء خعبي كاسلة تقل بس بتعمي بسرحنا يا مانيل مرة مش عب أبرك تو جبر الله أب سنة بهجرنا نمع الرأي ويكا كم زين نمع باي مالتي أوكي أو إما كده مزي أب فيديو تاس قال ملا كده نمع رأيو مو صحفات أو أب جزء تحدث إيرترا تقاري سنينا كان كله أم باب جزء تحدث إيرترا مالتي جنشاليو أمانيل كنتي أي بحالني كلا دحان كم زمن وقلا تباهيلو بزح سب شلل زبلو نقراتي واقا خفيلو يو دزارب زلو مناتوسي قلت تزمسلو نقرات ناشتو ناشتو زمسلو نقرات أوكي حات إريرا قلا ترايا ترايا قوال قلا كم زمن تباهيلو سب زحال فوقن بالي عيناي أعنو جناي تحبرت السب حجي نزل مقلايسي جنشاليو خويل النازل لو مالتو حجي أدناوتي يعني إما قتلو إيه هزمو قال دغورو نغر قلب طعم صبوي كل ما دلو نغرات كبزح دلو اتصال خلو دلو نغفيت اس كم زرم الحس مالتي نت بفلاي مكف دلو سبس معرا يكون عند لك دلو حقو سايكلني معرا معري دخونا
ما حسب كحسب الله خلف لا يبكوا بين ترى الله هينو ما كحسب الله خل كساب مهرنتي كساب قلا قلا كن الصغم هيا ساي ببيرو زارو الله صح أهم قطع ماي وي كم أرتيست متن ببيرو خط ميسون كا كون يدبل كقتلة الله تبا تيجي ساتاتو بتعني تبا مالت أنت سمعت وهاجر من عباس لزغنة تبغي بيتوه ساقين درجاتي بمولو هي سا هي سكولا هذا نتيجة بقى درجة متفي نتيجة بقى شيء تفي تنهي سا نتيجة بقى تفي هذي قالوا فالي زي بقولوا تسوى المرأين قالوا فولت سلزلوا خا توم تبنيات هذي بحاله سمعوا هي سكولا ما لتي بخمسة قدر هذي تبقوا كا أنتوا هنا جن تبقوا بتعمل سلزت فوزلوا تتبعون تأشوناتهم كت positive إن negative زغنا قنداتو تزغلت تبغ نيرن ده جناها غمزي معك أني تاتيو كنت زخخ بيا له خنا أبني تحمل شخخ بدي أربعة تخخ سلس خوم دابله معك أني تاتزوا تبغ نيرن مالتي ريتو كاب دعم تبغني جنت تبغون أم كرت الزرقة بس تبغ نير كل تحمل ما ترى جزنت إلنا وصل مرالهم صوروا ماله درف زعلنا له قدمنا تي زي زخنا يكون دفرت ناتو سخن يقوم بديه وقام عينه هي سركيد أنا ينوعه وصلوا قالوا سيك هي سالو سبون كحبره له السقى السب نحر حبيره بلقى عينه السيريقة يلوم من زي كونس ميت خان يتريه المرس خبر له له سوت راح زراعة يكونس سب زراعة وين ما نيل كوب سالو نفسي سبوق هي سقالو أي بحق أمر أماني اللي بره حجت راح زي كونه تقدم أب قاضي تحت عمدي خلهم سبوق صوت خسر حوله تزهبوا نمر ريو تتت نيبا حق ينقو نيرا مالك كاب شيعي وجميلة زكاتو نيرا سقاب حج خا بزرق حزلو بجيتاتك نيبا حق ينقو مالك كاتس زلو إخا أبتي خيس كولو قرب بحرقي أبا قرب زحلي التزارة بكا سني سنة أباوي أماني البرها كابتوم ألونا نبلوم عبيت سنة أباوي نيو ولا أبتنا هي سامة لتي بتعمي نفع مالس بحفشات منفعاتو أبتزهي سو هي ساتات بلاي أبناء أرت أبناء درفي أبناء كليبات سولو هي سا بتعمل زنو أوكي تبا زخنا حتى على كارين أماني البرها حتى تلي أنا أنت أيم بالقوة هجي زي هي سا زي زيادة من باب يدلي كأقوى نسمع النعلة أبي مالك قرب أبجنا هي سا زي سجيرنا الله حليفنا الله قوى نسمع النعلة هجي ترك بزعبا قالات تغرينيا كتقرم تخونكا بزعبا سنه مكبر نايت حبره تسب كتقرم تخونكا بزعبا كل نغير كتقرم تخونكا حفشاوي بزح حالكي يدلي قوين يسمع ناي بزح من باب مش بزح نغرات من للاي قوين يسمع علمو حجي اتي كتهيسه والله خاص عم يقزقني ويكام مصحف يكون ويكاب قدمها ويكاب لعلها زلو أفلطو زلو سبات دخات وكس ويس كام من تاقا كاب بزح من باب ديو ويس كام من تاقا دي أنا عايت قرمني أمهنياتو تبع سقوم تيز وصل تبع مقان كاا أبحاد هيسا أقدر أسنة زلو خوين اسمعني فركي زعبات الرمات مبر بزعبات مبريس انت يبلني اي بلون يا مسار وين يسمع اللي زي ما هي يستوي حجي تحطه على زحته اب من باب ديا وي ابي موكاس لعلا هذا لو ما هذا قدر ياتي ناتك تي تخزنوا افلطوا ويس كم تقول لسه قام قام غير كاخاس كازياس زرط زرط كتب لي بلان دي اسكم تكتب لي بلان دي كاخات زي أحد يلا أنت ما حتى نفعي ما بقت متات خصائص لزلاوسي نفع قط أمهي رادي هني زي بس ملك عزي بقعد لزلاوسي نخي شغاي سقمني أبكر بابتي من سبات تصرف جلاء يعني هيدوك فني سا سب أب كم تخمس جيجا لك إلو كم هرو لومر أنت خا تصرفون سب يعني هيدوك أوه أنت هي حجي نبي حكي كابتن زنقم زلو مالت أبزعدنا زرس هي أساس كان زي بزو حين برا
زولو خا مش عقاوين كنيم زول زغلصو مال كامنا عالم ناتو كن اوبن كن كاب خستاي دحن مالس اي طلا اخون حتو زول حتواتكا مالت زني حج غزياو زولو درفتات رحان جي زولو كابتي ناي قدم درفتات نقا قالو وسط زبدنا كالايكا زي ناي حج درفتات ناس زون نقو درفتاليو حنتخا تزي سنخا دسم بلن مالتي دارغا كل شاع هي ساتا طرح كي سي دريو كاب غتمس نوح يطفي حجي غتمتات حجي تزمصنا عبد الرفس كريس دلي انت دست بلني كم زمش زياده مستوم غتمتي حدا معالتي تراخيبو كم زي اهين مهم انت تبهال زياده نتسبك انت اشم ونياتو حدا غتماي ناتو حسابات ناتو اكايدا سلازلو كم يغيرو نتي حزبي ويك انا تعزاباي تملختوس كم يغيرو خم محل الف خلو خم زخل تحفو الله اوريدي تغتماي مالتي امانيل كما هيا ساي متنكا ازنزن اي بحالن كمزي از بحال ويكا ازنزن جيجاي كمز خون نيرو خبل كلو زياده مستوم غت انتخا تراقيبو تتزرارو حنتي مالتي زياده استبلن مالتي اوكي ني اما كافتي زوربو ناي كاب هيسا وصاي كان خاطو زلي اب ارت قال عاب نغر نخسرح مالتي سبيشالي اب ناي دراما غتمتات زولو بس اتي زمصو هيسا مشالو بعلو زفريو غتمن درامان قال نغر تزرينا تصبو يبل مالتي با تصبو كنا ما يراي كان نيمبركو تاح ما تراي زراي كان بر دنا فكات فطرو مبالكون يرا بزح غزي اذا حسب تزرخو كحاتو زبلا مالتي اب حانتي فيديو انببلا الينا نيرو دك انستي انتي كل نغرات تكبر زلو نكبر دك انستي وزعنو نخبرات حبرت سب اب قمت زيت وسرحات بزح سرحات بغادي تزاري بلو نسو انببلا الينا نيرو سي نتن اب سنه طب زنطف دق انستيوس كمي عينت يلنا امبن تبلنا يطبقالنا خون كمي يلنا امبخن بال الى خاطم دلهم ازي كوميرشال ارت هاجرنا ارتسي كمي صلول شخ خافتهم افتي صلواسي انت انت ورك تكبرالو افتي زكبر صلواس انت انت ورك تكبرالو وي حنت دازي كون بتعم بزح حتوتات يزلني كمزي عد تزرك زولوس بزح عينت حتوتات يزلني اوكي اي بكغني كمي صبو وحدت يا حجي انت تقدمي حتى زل اذا كل عام تتابيني حجي ماتي مالسين من تعب زي تا زي كبري بكني قلت دحر زنوي عامات سلمتاي تمليسو ويون انت ايت مخنيات كز كل عام تتاي ادقيس وزنبره توسخ دما كم زي سنه مغوارز بحال نغير ان شاء الله سنه مغوارز غدو لعينت هيا سخيني سمعني ريتو يزول قاوي تقاندكم زبلن خا ابناي يوتيوب شانل زاكل كفيتكا حدا بروجرام ادالي خا بزعبه خا لحدا كن محجز حيسسب السخب لاي نبرون يلكا خا تبقع تمليسو جنسو السخب لهم زي قبوم نغراتنا ابنات تقاد محجز تزاربن ترى قطم خونا كيلني ويون بها زي قطم زبلتلو نمنتاي نسخاخوم تبل كمان كم سينير ان شاء الله عاب ممهريو نايتوم حيسسوم كبا ابنات نقربوس نمنتاي ما نسخوم ايلو يزارب كلاك اب عينتات هيسا امنتي عينت هيسا اي نسوز نطف استفلا لي عينت على وطاقاوي جلسف سون قد محجب صحفات او صيوم زنبره سو ابيني عينت هيسا خمس نطف كاخفل تبالي كل تحيت لهم مثلين كلك اخمزي انتي وخصاب كندو مالسي يا حليلنا دي خوين دك انسو زي بتعمي خفل تازل مخناتو ان منتي كراون تحجر قبران تاي قلا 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 كم انت راخو انه يبحق سلمتي وخصك كنا عنا زحللنا انه يبحق حونا خو ندير زحللنا كنقلع كنكفات زخونه يخونا عنا بعلينا خو رسل زيد اللي زحللنا ولا اننا يوتيوب شانل اللي زحللنا فتوات تغاتلتنا ريتوتاتن حتوتاتن كاب حزبي اب غورناتات اسمرا بزغبرنا انترفيو ازز مسلينيرو از تراي جناي كونن امانيل برهه تدالي يزلهو يبل سلازلو زخونه حتو مزهلوكم بروفيشنال يكون بيرسونال يكون بزي سكفته اب كومنت غرفنا ازن كال ان حتوتاتن اب انترفيو مسنت ببنيا امانيل برهه يرحبنا سسنايو